شبیر کوں برچھی کھا ڳئی، واہ اکبر جوان۔ روندا رہو، دعا منگدا رہو، جھولیاں پھیلا ٻہو۔ ایں طرح۔ روݨ والے بندے اسے ڳل تے رو پوݨا ہے۔ پتر بتول دا مک ڳیا۔ ہاں۔ اکبر دی لاش تے آ کے، جی کراں۔ اچھا، میں نوکر ہاں، بسم اللہ کراں۔ بابا جی، شبیر نوں برچھی کھا ڳئی۔ بولو۔ جیڑھے بندے ادب سمجھ کے روندے ہو، ہک لائن آکھاں۔ شاہ جی، اکبر کوں ݙیکھ کے روندی رہی، واہ وارث قرآن۔ آ میرا ٻارہواں مولا، انہاں جی کراں، میں نوکر ہاں، بسم اللہ کراں۔ اللہ اکبر۔ دھیاں دے پردے ہونی، منظوری the time ہے، روندیاں اکھیں نال دعا منگ لے۔ بھائی علی عمران دی صف ماتم وچھائی، مالک قبول فرمائے۔ صبح دے ٻیٹھے ہو، ہݨ تہاݙا ساہ لیݨا وی عبادت شمار ہے۔ سیدزادہ، بسم اللہ۔ لے بھئی، منظوری the time ہے، میریاں ماواں بھیݨاں، جیڑھے جوان ٻیٹھے ہو، سارے ہتھ اٹھاؤ، دعا منگیے۔ سارے ہتھ اٹھاؤ۔ پیر بابر شاہ جی، ہر مجلس دعا منگدا رہنا، اللہ تینوں او بازار وکھاوے جتھے علی دی دھی ترے ݙینہہ سورج چڑھدے ہی ݙٹھے تے لہندے ہی ݙٹھے۔ ہݨ رنی ہو جیویں غازی دیاں تھکیاں بھیݨاں چاہندیاں ہن۔ جیڑھی آہدی مر ڳئی ہوواں تیرے نال نہ ٻولاں۔ اللہ اکبر۔ جی کراں، جی کراں۔ دھیاں دے پردے ہونی۔ استاد جی، اللہ مینوں اولاد نصیب نہ کرے، میں جھوٹ ٻولاں۔ مینوں اڄ دی رات دی قسم ہے، پاک بتول فرمیندے نے، کربلا دے کسے شہید نوں رو تے بھاویں نہ رو، تیری مرضی۔ بی بی آہدے نے، جݙاں میرے اکبر دی شہادت پڑھی ونڄے، توں روویں نہیں، میرے پاسے دے درد ودھ ویندے۔ جنہاں دے سینے ݙکھدے نے، ماتم نہ کرݨا۔ جی کراں، میں نوکر ہاں، دھیاں دے پردے ہونی۔ اللہ اکبر۔ اجازت ہے بزرگو۔ عراق دے بہت بڑے مجتہد شیخ مہدی، او آہدے نے، میں ہر جمعرات دی رات حسین دی قبر تے مجلس پڑھدا ہاں۔ شیخ مہدی آہدا، ہک رات میں ڳیاں، سیدزادہ، آہدا، جتنے زائر آئے، مینوں آہدے نے، اڄ اوندی شہادت سݨا جیندی لاش تے حسین پیراں دے بھار ٹر کے نہیں آیا۔ سمجھ تاں ڳئے ہو، پراݨے عزادار ہو۔ شیخ مہدی آہدا، میں علی اکبر دی شہادت شروع کیتی ہے۔ لوگ روندے روندے غش کر ڳئے۔ بھرا دا بخت نصیب ہووی۔ آہدا، میری اکھ لڳی ہے۔ سیدزادہ۔ آہدا، میں ݙٹھا ہے محشر دا میدان ہے، ہک کالے برقعے آلی مستور میرا موڈھا ہلا کے آہدی ہے، مینوں سنڄاݨ، میں کوݨ ہاں؟ شیخ مہدی آہدا، بی بی، تیرے آوݨ توں پک ہو ڳیا ہے، توں رسول دی خالی ولی ہوئی دھی ہے۔ بی بی آہدی، میں سوالاں توں ݙری ہوئی ہاں۔ سمجھ تاں ڳئے ہو۔ تیرے بوہے توں منگݨ آئی ہاں۔ شیخ مہدی آہدا، بی بی، میں تاں تیری عزت دا نوکر ہاں، جیڑھے حلقے دے ماتمی ہو۔ میری سیݨ آہدی ہے، میں ہور کجھ نہ منگدی، ایہو کجھ منگدی ہاں، اڄ توں بعد میرے حسین دی قبر تے اکبر دی شہادت نہ پڑھیں۔ بی بی، میں غلط تاں نہیں پڑھیا، میری سیݨ آہدی، شہادت صحیح پڑھی ہے۔ جیڑھے ویلے دی شہادت پڑھی ہئی، دوویں بھیݨ بھرا ڳل لڳے۔ نہ میری زینب چپ کریندی ہے، نہ حسین دے ہنجو۔ جیڑھے حلقے دے ماتمی ہو۔ اللہ اکبر۔ بیٹھ کے روݨا ہے، بیٹھ کے روݨا ہے۔ شیخ پورے آلیو، جیڑھا ویݨ پڑھݨ لڳاں، شہباز پاکستان منبر تے موجود ہن بھوجوال، پیر بابر شاہ جی، اس ویݨ تے مجلس مک ڳئی ہئی۔ علی اکبر نوں لاہݨ توں بعد حسین بن نمیر، آکھو بے شمار، آہدا میں سڄے ݙٹھا ہے، پھر کھٻے ݙٹھا ہے۔ ظالم آہدا جݙاں مینوں کوئی چیز نظر نہیں آئی۔ او شیخ پورے آلیو، جیڑھی حسین نے اپݨے آپ نال ڳل کیتی ہے، ظالم آہدا میں بھل ڳیا ہاں، اے اکبر نہیں، کر بیٹھا قتل نبی دا۔ میں اکبر سمجھ کے سینے وچ بھن چڑھیا ہے پھل برا۔ علی اکبر نوں لاہݨ توں بعد جیڑھے حلقے دے ماتمی بیٹھے ہو، بابا جی، مینوں حسین دے اوکھے لاہݨ دی قسم ہے، اس ویݨ تے مجلساں مک ویندیاں نے۔ علی اکبر نوں لاہݨ توں بعد حسین بن نمیر، ظالم آہدا میں بھل ڳیا۔